بسم الله الرحمن الرحيم ابن ناو خدای پر دلوان کار طه گوتن الدور حرفت کرکری الدسپیکا سورة بقرة بوريا ما أنزلنا عليك القرآن لتشقى أي محمد ما قرآن بوتا نئينا يخارداتو أبوي كاري يتهزوي نبت بخت رجبي إلا تذكرة لمن يخشى بلكي بشيرت ما أو يئينا يخاري داو بيرا خوبه بينتا و يكوش عذاب خودت ترست و تقوى يويد كت أبريكا جه إينانا فرمانتوي تنزيلا ممن خلق الأرض والسماوات العلا القرآن أجنكوي خدايات يخاري يعد عسمانت بلند آفراندين الرحمن على العرش استوى خدای الرحمن استوال سر عرشی کریا انا کو بلند بویا سر عرشی بلند بونا کا بابتی مزنیاوی بت له ما في السماوات وما في الأرض وما بينهما وما تحت الثرى هر تشتکی العسمانا و هر تشتکی العردی و هر تشتکی تناف براواندا و هر تشتکی البن عردی ویا وی او ی آفراندی و ملکی ویا و او وی پریفت بات وإن تجهر بالقول فإنه يعلم السر وأخفى و اگر تو ای پیغمبر دنگ خوب بلند بکی ویجا گوتنا تا یا اشکرا بت یا نپانی بت هندی خوده چتشت البروی برزنا بت تشت نپانی و یه شوی و شارتی ترجی وكيوه قوتنا مروف اد الدل خودت بيجت او تظانت الله لا إله إلا هو له الأسماء الحسنى الله او خدا يجبلي درستنين پرستن بو کسی دی بیتا کرن باشناوت پیکاتی ویبتنه هنه وهل أتاك حديث موسى و اره بحث موسى كر عمراني بوتا اي پیغمبر هاتيه کرن إذ رأى نارا فقال لأهلهم كثوا إني آنست نارا لعلي آتيكم منها بقبس أو أجد على النار هدى دموي ابشف آگرکی هل دیتی و جاوی گوتی عیال خو کراستن از آگرکی بینم بلکی از بزوتکی بو هواجی بینم هین خوبه گرم بکن و آگرکی دی په هل کن یان بلکی از مروفکی لویره ببینم ریک نشامه بدد فلما أتاها نودي يا موسى و جادم موسى هاتیه نکوی آگری خود گازی کره ای موسى إني أنا ربك فاخلع نعليك إنك بالوادي المقدس طوى هندی ازم از خدای تما و جاتو پیلا و خوبخه نکه توی النهالا طوایه یا من برکت اخستیه او بو هنده داو بو آخفتنا دیگل خدای خو آماده ببت وأنا اخترتك فاستمع لما يوحى ومن تو ای موسى بو پیام خو هل بجارتی و جاتو گه بداوی تشتی بوتا بو وحش نک من ادئت إنني أنا الله لا إله إلا أنا فاعبدني وأقم الصلاة لذكري هندی ازم از او خدا ما یجمن پیوتر بدرستی پرستن بو کسی دینا ایتا کرن چهف پشک منینن و جاتو پرستنا من بتنه بکه و تو نویجی بکه دا بحث من تیدا بکی إن
الساعة آتية أكاد أخفيها لتجزى كل نفس بما تسعى. هندی او دما یمروف پشتی مرنت دارد بن هر دیت نزیک اسوی دمی اش خوشی و شیرم و جا چاو خلق دیزانن ده هر نفسه که پوی کارت دنیای دا کری اش باشی و خرابیا بیت جزادان. فلا يصدنك عنها من لا يؤمن بها واتبع هواه فتردى. و جا ای موسا بلا او کس تا اش باوری اینانا بویدمی پاش و نبت یه باوری پی نه اینایی و دی کفتنا دلچونت خو کری و درو اب قیامت کری اگر تو دیته چی. وما تلك بيمينك يا موسى. و او چیه ات دستتی راست دا ای موسا. قال هي عصاي أتوكأ عليها وأهش بها على غنمي ولي فيها مآرب أخرى. موسای گوت او گوپال منه دم اس پریوت چم اسویت دم برخو و از بلگا بو پاز خو پی ادورینم داب چرن و هندک مفای دجی بو من تداهنه. قال ألقها يا موسى. خود گوت موسای تو گوپال خو ابهاوجه. فألقاها فإذا هي حية تسعى. اینا موسای او هاوت عردی و دگاوه دا او بو مارک خشوک و موسای تشتک مزن دید. قال خذها ولا تخف سنعيدها سيرتها الأولى. خود گوت موسای توی ماری بگره و جنه ترسا ام دی جارکا دیوی که اینا گوپال. واضمم يدك إلى جناحك تخرج بيضاء من غير سوء آية أخرى. و تو دست خوب بکد بن چنگ خوبه او دی درکوت سپی وکی بفره بی چنه خوشی لبن دا او بوتا ببتا نشانکا دی. لنريك من آياتنا الكبرى. ما او چندکر دا ام اجوان آیت خویت مزن نشاته ای موسا بدین یتبنه نشان السرشیان و دسالاتا میا مزن و درستیا پیغمبرینیاته. اذهب إلى فرعون إنه طغى. تو ای موسا هرانک فرعونی چنکی او اجب خو در کفتیه و به امریا خدای خو کریه و تو بروی بده توحید و پرستنا خوده. قال رب اشرح لي صدري. موسای گوت خدای من تو سنگ من بو من فرح بکه ويسر لي أمري. و کار من البر من بصانهی بخه. واحلل عقدة من لساني. و تو ازمان من اب گوتنا رهوان برده يفقه قولي. دا او اد گوتنا من بگهن. واجعل لي وزيرا من أهلي. و تو هاری کارکیش مروبت من بدد گل من. هارون أخي. هارون برای من. اشدد به أزري. تو من اپوی اپهیز بخه و پشتا من پی مکم بکه. وأشركه في أمري. وی ادگل من بکه شریکت پیغمبرینی و گهاندنا پیامدا. كي نسبحك كثيرا. دا ام گلک تسبیحاتا بکین. ونذكرك كثيرا. و گلک تلبیر خوبینین و حمداتا بکین. إنك كنت بنا بصيرا. هندی توی تو اپ مای بینر بوی تشتکش کار مل برتا نایتا و شارتن. قال قد أوتيت سؤلك يا موسى. خود گوت اپ راستی هر تشتکی تا خواستی من داتا ای موسا. ولقد مننا عليك مرة أخرى. و پراستی جارکا دجی بری وی قنجیه ممنتا کل تکر بو ای موسا دمتوی صاوا و جامتو اج فرعونی رزگار کری. إذ أوحينا إلى أمك ما يوحى.
دم ما اخستية سر دل ديكاتا أن اقذفيه في التابوت فاقذفيه في اليم فليلقه اليم بالساحل يأخذه عدو لي وعدو له وألقيت عليك محبة مني ولتصنع على عيني كتو كرخ موسى پشتی بوناوی بکت صندوق كدا پاشی وی پاوجت نیلی دا و نیل دوی هاوت برلوه و نیار من و نیار وی فرعون دوی گرت و من ویانک جنک خوب سرتدا بردا بو و جاش بروی چنده تو دناف خلکی دا ی خوشتوی بوی و دا تول برچاو من و به پارستنا من بیا پرورده کرن و اف آیتا سالوخت هبونا چاوی بو خدای مزن بنجهت کت اپ رنگه که بابتی وی بد إذ تمشي أختك فتقول هل أدلكم على من يكفله فرجعناك إلى أمك كي تقر عينها ولا تحزن وقتلت نفسا فنجيناك من الغم وفتناك فتونا فلبثت سنين في أهل مدين ثم جئت على قدر يا موسى وما منت التكر دم خشكتا دايا بديفتوا وي ادگوتوان يت تبري اري ازوين شهوة بدم يوي بچيكي بو هوا بخدام بكت و شيري بدته إنما تو زفرانديا نگديكتا پشتی تو كفتيت دستت فرعوني دا چاوه توی بسلامتیاتا اشخندقینه و کشتنه روهم ببن و السرچونه تبخم نکبت و تبخلتی و ظلام قبطی کشت و جامتوش خما کریارتا و ترسا کشتنه رزگار کری و متو جرباندی و جاب ترس و تو چویا نک خلکی مدین و چند ساله که تو ادناف وان دامایی پاشی الوی دم ما بو هنارتنا تا دانایی تلدیف قدر ما اجمد هاتی و کار همی ات دست خود دایا واصطنعتك لنفسي من افهمی نعمتا ادگلتا کرن ای موسى بوهل بجارتناتا دا پیاما من هلگری و بگهینی خلکی و بفرمانا من راببی اذهب أنت وأخوك بآياتي ولا تنيا في ذكري ای موسى تو برای خو هارون اپوان آیتت من وید بنا نشان السر خداینی و شیانا من و راستیا پیغمبرینیاتا هرن و هین ات مسئله کرنا ذکر من دا سست نبن اذهبا إلى فرعون إنه طغى هین هر دو هرنا نک فرعونی چنکی اوی پیل تخیبا دانایا و بناف کفر و زورداری وچویا فقولا له قولا لينا لعله يتذكر أو يخشى و جاهین گوتنکا نرم و نازک بجنه دا بلکی او بیرا خل خدای خوب بینتا و یان جیب ترست قالا ربنا إننا نخاف أن يفرط علينا أو أن يطغى موسى و هارونی گوت خدای ما هندی امین امد ترسین او لزیت جزادانا مدا بکت یان خوش حقیه مزنتر ببیند و جا حقیش مور نگرد قال لا تخافا إنني معكما أسمع وأرى خدای گوتا موسى و هارونی هینش فرعونی نترسن چونکی اسیت گل هوا من گهل آخفتنا هود بد و اسکریارت هود بینم فأتياه فقولا إنا رسولا ربك فأرسل معنا بني إسرائيل ولا تعذبهم قد جئناك بآية من ربك والسلام على من اتبع الهدى و جاهین هرنا نکوی و بیجنه ام هر دو پیغمبرت خدای تینا بوتا و جاتو اسرائیلیا برده
و کریارت اپوان و نئن تجوان نخوازه اپراستی امپ نیشانکا پرده در و اجنک خدایت بوتهاتینه او راستیا گازیا ما اشکرات کد و هم اب السلامتیاش عذاب خوده و بوی کسی هاتینه یدی چونا هدایتاوی بکد. إنا قد أوحي إلينا أن العذاب على من كذب وتولى. هندي خدایتیا وحی بمهنرتیا کو عذابوی بویا یدروی بکتو پشت بدتا ریکو شریعتوی. قال فمن ربكما يا موسى. فرعونی گوتوان ویجا کیا خدای هوا ای موسى. قال ربنا الذي أعطى كل شيء خلقه ثم هدى. موسى گوتوی خدای ما اوا ای افراندنا هر تشتکی پرنگه که جوان و هیجا دایه پاشی بره هر تشتکی داوره که یا او مفای بخوجه ور بگیرد. قال فما بال القرون الأولى. فرعونی گوتا موسایی پا او ملتت بری مسلوان دیا چوابت و او خلکی بری مچوین و قصدا کفره کرین. قال علمها عند ربي في كتاب لا يضل ربي ولا ينسى. موسای گوتا فرعونی زانینا وان ملتا و کریارت وان کرین النک خدای منا ات لوح پارستی دا و از چجه نزانم خدای من اد احکام و کریارت خدا برزنابت و او تشتکی شوی زانینا وی هایش بیر ناکد. الذي جعل لكم الأرض مهدا وسلك لكم فيها سبلا وأنزل من السماء ماء فأخرجنا به أزواجا من نبات شتى. او یعرت بو هوا خوش کری کوهین مفایجه ببینن وی گلک رک بو هوا لداناینا وی باران اش عسمان اینا خاره و گلک رنگ و جینت شنکاتی په اینا ندر. كلوا وارعوا أنعامكم إن في ذلك لآيات لأولي النهى. هین گلی مروفا اجتشت پاقج یما بو هوا شین کری بخون و حیوانت خوب بچرینن هندید و چنده دایا نشان السرشیان خوده و گازی بو توحید و یکتا پرسیاوی بو خودان عقلا هنه. منها خلقناكم وفيها نعيدكم ومنها نخرجكم تارة أخرى. مهین گلی مروفا اجعردی آفراندینا و پشتی مرنه جارکا دی امده هوا زفرینینا عردی و جارکا دی بو حسب و جزادانه امده هوا جدرخین. ولقد أريناه آياتنا كلها فكذب وأبى. وبرستي ما أوهمي آيات دليل خونيشا فرعوني دان يترستيا خدايني والشيانا ما وبيغمبرينيا موسى دجهينا بلوي درو بكر والبرناهت حقية قبل بكات. قال أجئتنا لتخرجنا من أرضنا بسحرك يا موسى. فرعوني قوت أريتو أي موسى بمهاتي دا أبفسر بنديا خو تمجوار ما دربخي. فلنأتينك بسحر مثله فاجعل بيننا وبينك موعدا لا نخلفه نحن ولا أنت مكانا سوى. ام جید سیر بندیه که وکیوی اینی نتا و جاتو جوانه که دست نشان کرید نفبرا مو خدا بدانه نه ام خوش پاش ود بین نتو الجهه که راست و آشکرا بو موتا. قال موعدكم يوم الزينة وأن يحشر الناس ضحى. موسى قوت فرعوني جوان هوا بو كمبون روجا ججنيا دم خلق خود خملينن وجهمي لا يافت ان والتشتگه كومد بن.
فتولى فرعون فجمع كيده ثم أتى اینا فرعون پاش دا چو و گه ندا و حقیه یا موسا پیهاتی وی سیر بندت خو کم کرن پاشیل دم کمبون او هات. قال لهم موسى ويلكم لا تفتروا على الله كذبا فيسحتكم بعذاب وقد خاب من افترى. موسای بوشیرت کرن گوتا سیر بندت فرعونی هشیار بن هینچ دروا اجنک خل سر ناو خود نکن اگر او اب عذابک اجنک خو و ده هوته بد و براستی او کسری رش و شرمزار بو یب ناو خود دروی بکت. فتنازعوا أمرهم بينهم وأسروا النجوى. اینا سیر بندا ات ناو برا خدا دانستاندن کر و هدی ادگلک آخفتن. قالوا إن هذان لساحران يريدان أن يخرجاكم من أرضكم بسحرهما ويذهبا بطريقتكم المثلى. وانگوت هندی موسى و هارونا دو سیر بندن و دویت بسیر بندی خو هوا جوالات هوا دربخن و یر بازا بلندش سیر بندیه یا هین السر نهیلن. فأجمعوا كيدكم ثم أتوا صفا وقد أفلح اليوم من استعلى. و جاهین فند و فیلا خو مکم بکن و هین همی پیک و اب ایک ریزی ورنه و او تشتت دستت هوا دا اب ایک جار هین پاویجن دا هین خلکی حیبتی بکن و بشین سیر بندی موسای و برایوی و افرو او ده گهت مراده يه بشتا يديو سركفت. قالوا يا موسى إما أن تلقي وإما أن نكون أول من ألقى. سيربندا قوت أي موسى يان تو قوبال خو براه بهاوجا يان أمد دست بكين ويتشتي هاوجين يمهي. قال بل ألقوا فإذا حبالهم وعصيهم يخيل إليه من سحرهم أنها تسعى. موسى قوتوان هم براهيه ويتشتي هواهي بهاوجن إنوان وريسو قوبالت خوهاوتن و جاش بر سیر بندی آوان یامکم موسى هزر کر هما راست او مارن يتبريفت چن. فأوجس في نفسه خيفة موسى. إنا موسى أتدل دا أبترسي حسيا. قلنا لا تخف إنك أنت الأعلى. خده قوتا موسى تو أجتشنا ترسا هندي توي تجوان سير باندا وج فرعوني ولشكري بلنتري وتدشي يوان. وألق ما في يمينك تلقف ما صنعوا إنما صنعوا كيد ساحر ولا يفلح الساحر حيث أتى. وتوي قوبالخو يكوت دستي تي راست دا بهاوجا او ده وريسو قوبالت وان داعيرت چونكي يوان برنبري تا چيكري فندو فيلا سيربندية وي سيربند الكيوبت سيربندية خناجه تمراده. فألقي السحرة سجدا قالوا آمنا برب هارون وموسى. إنا موسى قوبال خوهاوت وي او كاروان چيكري داعيرا وحقي اشكرابو وان چه جت نمان. إنا سيربند خودچمان دا عردي وچون السجده وقوتن مباوري بخداي هارون وموسى إنا اگر او سيربندي با او ند شياما. قال آمنتم له قبل أن آذن لكم إنه لكبيركم الذي علمكم السحر فلأقطعن أيديكم وأرجلكم من خلاف ولأصلبنكم في جذوع النخل
ولأصلبنكم في جذوع النخل ولتعلمن أينا أشد عذابا وأبقى. فرعونی گوتا سیر بندا اره هوا باوری موسی اینا و هوا دی کفتنا وی کر بری از دستیریه پوی چنده بدم هوا هندی موسایا مازن هوای سیر بندی نشا هوا دایی لو هوا دی کفتنا وی کر و جاسیند بد از دست و پیت هوا راست و چپ ببرم دست کی جلایا کی و پیه کی جلایا کی دیوا و هوا بقرم دار قصبا و پلاویسم و هند زانن کیجمع از یان خدای موسی ی عذاب دجوارتر و بردوامتره. قالوا لن نؤثرك على ما جاءنا من البينات والذي فطرنا فاقض ما أنت قاض إنما تقضي هذه الحياة الدنيا. سیربندا گوتا فرعونی ام تناهل بجیرین و گهداریا تناکین و دیچونا دین تناکین و تا بسروی نایخین یا موسا بوما پیهاتی اجنیشانت آشکرا و ام خداینیا تا یاجدرو بسر خداینیا وی خدایی یا ام آفراندین نایخین و جاتوی تشتی ادگل ما بکا یتو دکی اما دا صلاتا تا ادوی جینا دنیای دایا و اواتو اد اینی سرما عذابك قوة خلاص إنا آمنا بربنا ليغفر لنا خطايانا وما أكرهتنا عليه من السحر والله خير وأبقى. هندي أمين ما باوري بخداي خو پیغمبری وی اینا داو گناهت ما و سیر بندیات زوری المکری که انفیر ببینه بو ما جبت و جزای خود بو ما اش جزایت ای فرعون چتره و عذاباوی جی بوی یه گهداری فرمانوی نکت بردوام تره. إنه من يأت ربه مجرما فإن له جهنم لا يموت فيها ولا يحيا. هندی اوه یه بکفره بیتا نک خدای خو عذاب جهنم بوی هیا او دی پی ایتا عذاب دان نه او تیدات مرت و راحتت بد و ند جیت جینکا خوشی پی ببد. ومن يأته مؤمنا قد عمل الصالحات فأولئك لهم الدرجات العلا. و هچی بیتا نک خدای خو او یه خدام باور بتو چاکی کربن اوان درجت بلند بوهنه. جنات عدن تجري من تحتها الأنهار خالدين فيها وذلك جزاء من تزكى. درجت بلند ات بحشتت بردوام دا بویهنه ریبار اد بندار و بارتوی دا اد چن هرو هر او دی تیدا مینن و اف نعمتا هرو هر جزای کش خوده بوی یه نفس خو اج پیساتی و قریج و شرکی پاقش کری و پرستنا خوده بتنه کری و چوبتا نک خدای خو بی شریکک بوی چه کربت. ولقد أوحينا إلى موسى أن أسر بعبادي فاضرب لهم طريقا في البحر يبسا لا تخاف دركا ولا تخشى. وما وحي بموسى هنارت كتبانيت من يت إسرائيلي ابشاف اج مصر دربخة وطريكا كالزهات الدرياي دابوان بجرا ترصى أجهندك وفرعون ولشكري بجهت هوا تنابت وتو أجخندقينة عفجي دا ناطرسي. فأتبعهم فرعون بجنوده فغشيهم من اليم ما غشيهم. موسى إسرائيلي ابشاف درخستن وريكا كبوان أت الدرياي دا جرت وفرعوني بلشكري خوفا دا بديفوان و اینا هند آف بسروان دهات و بس خودت زانت چنده و همی خندقین و موسى و ملتی وی رزگار بون. وأضل فرعون قومه وما هدى.
وفرعوني ملت خو أبوي كفراويل بروان شرين كري برزا كرن وي أو نائنانا سرقا هدايته. يا بني إسرائيل قد أنجيناكم من عدوكم وواعدناكم جانب الطور الأيمن ونزلنا عليكم المن والسلوى. جالي إسرائيليا هين البيرا خبينن دم مهينش دجمنه هوا فرعوني رزقار كرين وما جوانه هوا بو إينا نخار توراته كرا لاي راسته يجياي طوري وما الدم برزبونه تشتهين بخونه بسر هوا دا هنارت خارنكا وكي هنگويني وگوشت طيرا. كلوا من طيبات ما رزقناكم ولا تطغوا فيه فيحل عليكم غضبي ومن يحلل عليه غضبي فقد هوى. هينش رزق ما يباقش بخون وزيدا قاوية تيدا نكن كو هندكش هوا زورداري الهندكا بكن اگر غضبا من دي بسر هوا دائت وهچي غضبا من ابسر دابت أو خسارت بوتيچو. وإني لغفار لمن تاب وآمن وعمل صالحا ثم اهتدى. وهندي از پر گناه جبرم بوي يج كفر و گناه توبه بكت وباوريب من بينتو كارت چاك بكت پاشي ابسر حقيه البوي وخلسر گرتي. وما أعجلك عن قومك يا موسى. وچتشتي تو أبلس إخستي أي موسى كبري وان قستا لا يراستش طوري بكي وان بهلي البشتخو. قال هم أولئي على أثري وعجلت إليك رب لترضى. ويقوت أو يتلدف من أدئن ومن لز بنكتكر أي خداي من دا بتر تو أجمن راضي ببي. قال فإنا قد فتنا قومك من بعدك وأضلهم السامري. خده قوتا موسى پانما پشتی تا ملتتا اب پرستنا گولکی جرباندی و سامری او يتسر دابرين. فرجع موسى إلى قومه غضبان أسفا قال يا قوم ألم يعدكم ربكم وعدا حسنا أفطال عليكم العهد أم أردتم أن يحل عليكم غضب من ربكم فأخلفتم موعدي. إنا موسى أبخم قهر و زفرينك ملت خو و گوتوان أي ملت من ما خدای هوا جوانك باش ندابو هوا كو أو تورات بين تخاري أري وجا جوان البر هوا دريج بو و هين جي بهيوي بون يان هوا ويا هين كاركي بكن غضب خدای هوا بسر هوا دابت وجا هين الجوان من نهاتن و هوا پرستنا گولكي كر و هوا پیگیری بفرمانت من نكر. قالوا ما أخلفنا موعدك بملكنا ولكننا حملنا أوزارا من زينة القوم فقذفناها فكذلك ألقى السامري. وان قلت ما نبدل خو جوانتا بجهنا إينا بلكي بارد قنها أجبرچك ملت فرعوني يما ادقال خو إيناي المهاتبونا كرن في جماع بفرمان سامري أو هافتنا ادكوركك آجري دا وهروس السامري جي أو مستآخا بنبيه هسب جبريلي يكو ادقال ويبو هافتا تيدا. فأخرج لهم عجلا جسدا له خوار فقالوا هذا إلهكم وإله موسى فنسي. وجا سامري بو إسرائيليا أجوي زر ادقالوان
لشه گولکه که چیکر دنگ چیلاجت هات و جا اوید پی ادسر دا چوین اجوان گوته یتدی او خدای هوا و خدای موسیٰ بل موسیٰ او یجبیر کری. أفلا يرون ألا يرجع إليهم قولا ولا يملك لهم ضرا ولا نفعا. اره اوید پرستنا گولکی کری مانا بینن که او ادگلوان نا آخوت و برسواوان جینادت و او نشت نخرابیه که اجوان بدت پاش و نباشیه که بگهین توان. ولقد قال لهم هارون من قبل يا قوم إنما فتنتم به وإن ربكم الرحمن فاتبعوني وأطيعوا أمري. وبرستي بري موسى بزفرتن هاروني قتب إسرائيليا أي ملت من هماهين بفي قول كي يتهاتين جرباندن دا خودان باور هوا پیش کافری آشکرا ببت و هندی خدای هوایه خدایه که پردلووانه و جاهین توی تشتی دا یه از بری هوات دمه دی کفتنا من بکن و گهداری فرمانا من بکن. قالوا لن نبرح عليه عاكفين حتى يرجع إلينا موسى. گولک پاریسا اجوان گوت ام ده هرمینین گولک پاریسین حتى موسى اتزفرتا نكما. قال يا هارون ما منعك إذ رأيتهم ضلوا. موسى قوتا براي خو هاروني شتشت بو نهلاي توان بهلي وبقهي من. ألا تتبعني أفعصيت أمري. دمتا ديتي أو جدين خو در كفتين وان پارستنا گول كيكري. اريتا گهداريا من ادوي تشتيدا نكر يمن فرمان پلتكري كتو پشتي من بكي. قال يا ابن لا تأخذ بلحيتي ولا برأسي إني خشيت أن تقول فرقت بين بني إسرائيل ولم ترقب قولي. پاشی موسای سر و ریحت هارونی گرتن و کشان اینا هارونی گوته کره دیکا من تو سر و ریحت من نکشه هندی از بوم از ادا ترسیم اگر از وان بهلم و بمنکتا تو بجیتا دو برکی اخستا نف اسرائیلیا و تا بشیرتا من نکر و باش چافدیری الوان نکر. قال فما خطبك يا سامري. موسای گوته سامری ای سامری مسئله تا چیه؟ و بوچی تا افکاره کر. قال بصرت بما لم يبصروا به فقبضت قبضة من أثر الرسول فنبذتها وكذلك سولت لي نفسي. سامری گوت تشتی وان ندیتی که جبریل صلاف لبن من السر پشتا حسبی دیتو بو دم ام اجدریای در کفتین و فرعون و لشکری وی خندقین لجامن مستك اجوی آخا الجه بی حسب جبریلی هلگرد و من او هاویتا سرویچه که من گولک جه چیکری او بو جرباندن و فطنه بو گولکه که بدنگ و حصا نفسا من یا فرمان بخرابیت کت افکار البرمن شرین کر. قال فاذهب فإن لك في الحياة أن تقول لا مساس وإن لك موعدا لن تخلفه وانظر إلى إلهك الذي ظلت عليه عاكفا لنحرقنه ثم لننسفنه في اليم نسفا. موسى قوت سامري دهرا هندي توي ادجينا خدا تو ده يهاوتي بي و هر کسا که تو ببینی ده بجیه نه از دستت کما کسی و نه کس دستت کتا من و هندی توی جوانک بو عذابدانت هیا خوده وی جوانی هر ده پک اینت و تو ده بینی و تو بر خوب ده خدای خو یتا پرستن بو کری ام دوی سجین پاشی ده هیر کیوی اب دریای ورکین.
إنما إلهكم الله الذي لا إله إلا هو وسع كل شيء علما. اما خدای هوا گلی مروفا الله یکو جوی پیوتر چه خدایت حق نینن زانینا وی همی تشت وگرتینا. كذلك نقص عليك من أنباء ما قد سبق وقد آتيناك من لدنا ذكرا. وکی مسرهاتیا موسی و فرعون و ملتت وان بوتا ای پیغمبر گوتی وصا ام دنگو باست بوریا بوتا ادبیجین و براستی معف قرآن بو بیر اینان اجنک خو بوتا اینایا بوی بیرا خول بینتفا. من أعرض عنه فإنه يحمل يوم القيامة وزرا. هچی پشتا خو بدتا و قرآن و باوری پی نئینت و کاری ابوه یا تدهاتی نکت رجا قیامت او دیتا نک خدای خو و بارک گناه های مزنده هلگرد. خالدين فيه وساء لهم يوم القيامة حملا. هر او دی اد عذاب دابن و او بار گناه های گران الوان نخوشهات چنکی بر وان دا آگیری. يوم ينفخ في الصور ونحشر المجرمين يومئذ زرقا. رجا ملیاکت بو دست پیکرنا قیامت پفتکت بوریه و ام و رج کافرت ها جوین و رنگ وان یشین اج ترس و صهما و رج دا جاو سیمای وان اد ایتا گورین. يتخافتون بينهم إن لبثتم إلا عشرا. او بدنگه که نزم و هدید گلکت آخوان هندک جوانت بجنه هندکا اجده رجا پیوتر هین نما بنا الدنیای. نحن أعلم بما يقولون إذ يقول أمثلهم طريقة إن لبثتم إلا يوما. ام اپوی زاناترین یا او ود شیرن اد بیجن دم عقلدار و زانای وان اد بیجت اش روژا کابتن پیوتر هین ات دنیای دا نمابون هندیل آخرت دم دنیای البروانی کیما. ويسألونك عن الجبال فقل ينسفها ربي نسفا. وملت تای پیغمبر پسیارا چیا یشتد کن کن دیمه یوان الرجا قیامت دی چبت تو بیجوان خدای من وانش جه وان ات این تدر وکی بای لید کرد. فيذرها قاعا صفصفا. و جاو هنگی عردی ادکت عردک راست و حلی یبشین کاتی. لا ترى فيها عوجا ولا أمتا. يبري خبدت نتش خارية لدبينت ونتش جهت نزم بلند أدبينت. يومئذ يتبعون الداعي لا عوج له وخشعت الأصوات للرحمن فلا تسمع إلا همسا. ويروجي خالك دي كفتنا غازي كريت كان دابو قيامت راوستن وانجبلي دي كفتنا وي تشرنينن بريخو بدني چنكي اول برخلكي همي حقي وراستيا وجترسا خداي پردلووان دا همي دنگ كذبون و جاش دنگك نزم پیوتر تگوهل چنابت. يومئذ لا تنفع الشفاعة إلا من أذن له الرحمن ورضي له قولا. ويروج مهدر مفاي مروفكي ناكت وسطنا بد خداي پردلووان دستيري بدت مهدر چي وجوي رازي ببت يمهدر بوت ايتا كرن وجبلي خدان باور دلسوز او بو ايكي دينابت. يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون به علما. خده ويتشتل براهيا خلقي اجكار قيامته ويتشتل پشتوان شكار دنياي ادزانت وچيكريت وي ابزانين اخو دور الوينا گرن. وعنت الوجوه للحي القيوم وقد خاب من حمل ظلما.
و ریت همی چیکریا بو چیکر وان چمیان او زندی نمرت یه بکار چیکریت خورد بد و براستی اول روژا قیامت خسارت بو یه شریکک بو خود دانایی. ومن يعمل من الصالحات وهو مؤمن فلا يخاف ظلما ولا هضما. و هچی کارت چاک بکت و باوری بخدای خوهبت اوش زورداریه که ناترسد که گناه توی بین زیده کرن و جخارنا مافی خوشی ناترسد که خیر توی بین کم کرن. وكذلك أنزلناه قرآنا عربيا وصرفنا فيه من الوعيد لعلهم يتقون أو يحدث لهم ذكرا. وکی ما دل خودان باورا بریا کریارت چاک و ما کافر جمان السر گناه و کفر ب آیتت خود داین پاش و صام اف قرآن بزمان عربی اینا خاره داوته بگهن و ما گلک رنگت گف و ترساندن تیدا دیار کرن داو تقوای خدای خو بکن یان دا اف قرآن بیر اینانه که بوان چه بکت. فتعالى الله الملك الحق ولا تعجل بالقرآن من قبل أن يقضى إليك وحيه وقل رب زدني علما. و جای پاک و بلند بد خوده اجهر که ماسیه که او ملک دست حالا طویل سر هر ملکه کی ظال یه همی تشتا پریود بد او بخو یه حقه و سوزو گفاوی یه حقه و هر تشتا که جوی بیت یه حقه و تل دم ورگرتنا قرآن بری جبریلی رانکه حتی او جه خلاص بد و تو بیجه خدای من تو زانین السر زانینا من زیده که. ولقد عهدنا إلى آدم من قبل فنسي ولم نجد له عزما. و براستی بری آدم اجدار بخود مشیرت لیکر بو کو او جنه خود و ما گوتو بوی هندی ابلیس دجمنتا و جنکاتایا و جا او هواش بحشت در نیخت اگر هینت دنیای دا دیت نخوشی دا بن اینا شیطانی وسواس بوچه کر و وی گهداری اوی کر و آدمی شیرتا مجبیر کر و مندی توی او تشت پارستی یه فرمان پلوی هاتیه کرن. وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ أَبَى. و تو بحث بکه دم ما گوتیه فرشته یا هین وک قدر گرتن بو آدمی هر نسجده و جوان گهداری وی کر و چون سجده بلی ابلیس البرنهات بچتا سجده. فقلنا يا آدم إن هذا عدو لك ولزوجك فلا يخرجنكما من الجنة فتشقى. اینا ما گوت ای آدم هندی اویا او بوتا او بو جناتا دجمنه و جاهین جیت هشیار بن و گهداری اوی ات به امریا من دا نکن اگر او ده هواش بحشت درخت و جاتو اگر جدر کفتی دیت نخوشی داجی. إن لك ألا تجوع فيها ولا تعرى. هندی توی ای آدم بوتد و بحشت دا هیا که تو بخوی و برسی نبی و تو یه بجلک بی و ریس نبی. وأنك لا تظمأ فيها ولا تضحى. بوتهایا که تو ادوی بحشت دا تهنی نبی و گرم روژل تندد. فوسوس إليه الشيطان قال يا آدم هل أدلك على شجرة الخلد وملك لا يبلى. اینا شیطانی وسواس بو آدمی چکر و گوته اره ازوی داره نشاته بدم یا که اگر تجه بخوی هر و هر بمینی و نمری و ملکه که بدی ماهی و برین بگهتتا. فأكلا منها فبدت لهما سوآتهما وطفقا يخصفان عليهما من ورق الجنة وعصى آدم ربه فغوى.
و جا آدمی و حوای جوی دار خار یا خود گوتی جنخون و عورت وان البروان اشکرا بو و بری هنگی اول وان یه وشارتی بو این وان دست دای بلگت بحشت کرن و خوب ستاره کرن دا او دیار بویش عورت وان او وشیرن و آدمی به امریا خدای خوکر و بخارنا اجوی داره یا خود گوتی خونزیک نکه او اد سر دا چو ثم اجتباه ربه فتاب عليه وهدى پاشی خود آدم هل بجارت و نزیک کر و توباوی قبیل کر و بروی داره که قال اهبطا منها جميعا بعضكم لبعض عدو فإما يأتينكم مني هدى فمن اتبع هداي فلا يضل ولا يشقى خود گوت آدمی و حوای هین پیک ود گل ابلیسیش بحشت هر نخار بو عردی و هین هر دو او دجمنت ایکن و جا اگر رینیشادان و اشکرا کرنک اجمن بو هواهات هچی دی کفتنا رینیشادان و اشکرا کرنا منکر او ت دنیای دا دیت سره و دب هدایت کفت و الاخرت جی او اب عذاب خود دل نخوش نابت ومن أعرض عن ذكري فإن له معيشة ضنكا ونحشره يوم القيامة أعمى و هچی پشت بدت ذکر من ات دنیای دا جینک بزحمت و بارتانک بوی هیا اگر خو البرچاف وصایا دیار بد کو او یه بردست فرهجی و لروج قیامت ام دیوی کورا اجدیتن و دلیل راکین و قال رب لم حشرتني أعمى وقد كنت بصيرا وی گوت خدای من بوچی تا از کورا را کرم و او بخو ات دنیای دا از یب چاف بوم قال كذلك أتتك آياتنا فنسيتها وكذلك اليوم تنسى خود گوتوی من تو کورا را کری چنکی آیتت من یت اشکرا بوتا هاتبون و تا پشت خدا بویه و باوری پینا اینا بو و جا کچاوت دنیای دا تا او هیلا بون و صا افروت آگری دا تجید ایه هیلان وكذلك نجزي من أسرف ولم يؤمن بآيات ربه ولعذاب الآخرة أشد وأبقى و بویرنگی ام ات دنیای دا وی جزا ات دین یه اپ به امریا خدای خو زیدگاویل خو کری و باوری پا آیت توی نینای و عذاب آخرت او بوان هاتی آماده کرن یا نخوشی دجوارتر و بردوامتره چونکی او ابدی ماهی نایت أفلم يهد لهم كم أهلكنا قبلهم من القرون يمشون في مساكنهم إن في ذلك لآيات لأولي النهى اره و جاما بو ملت تا ای پیغمبر آشکرا نبویا کانه ما چند ملت درو اب پیغمبرا کری بری وان تیبرن و او اد جهو وار وان راد چن و شینوارت نمان وانت بینن هندی ات وان ملت و شینوارت عذاب دان وان دایا عبرت و شیرت بو خدان عقل درست هنه ولولا كلمة سبقت من ربك لكان لزاما وأجل مسمى و اگر نجبر پیوک با کج خدایتا در کفتیا و دمکل نکوی دست نشان کری تی چون اپلز دا گهتا وان چونکی وان خو هجی هنده کریا فاصبر على ما يقولون وسبح بحمد ربك قبل طلوع الشمس وقبل غروبها ومن آناء الليل فسبح وأطراف النهار لعلك ترضى بجاتو ای پیغمبر بهنا خو فرح بک السروان سالوخت و نحقیت درو پیکر
اد در حقات دا ادبیجن و تتنویجا سپیده دا بری هلاتنا روژه و دنویجا ایواری دا بری آوابونا روژه و دنویجا عیشا دا الشوه و دنویجا نیورو مغرب دا الرخت روژه بسوپاسیا خدای خو تسبیحاوی بکه دا پوی رنگی تجی رازی خیراوان کریارا بوتا بیتا دان. ولا تمدن عينيك إلى ما متعنا به أزواجا منهم زهرة الحياة الدنيا لنفتنهم فيه ورزق ربك خير وأبقى. و تو برخونه دوان تشتیت ما داین وان بود پاریسا دا او خوشیه پی ببن. هندی او تشتن هما بتنه او خملکا بر وقتا وی جینا دنیایه ما دانوان داوان پی بجربینین و رزق خدایتا و خیراوی بوتا اجوی چیترو بردوامتره یا ما دایوان چنکی او یا بیدیماهی و وبره. وأمر أهلك بالصلاة واصطبر عليها لا نسألك رزقا نحن نرزقك والعاقبة للتقوى. و تو ای پیغمبر فرمانا ابنویجل مروفت خوب بکه و بهنا خول سرکرنا و فرح بکه ام پسیارا چمالی اجتنا کین امین رزقی ات دینتا و دیماهی چاک ات دنیای و آخرت دا بو خلق تقوایه. وقالوا لولا يأتينا بآية من ربه أولم تأتهم بينة ما في الصحف الأولى. و اوید تو دروین در خستی ای پیغمبر ادبیجن کان نشانه که اج خدای خوب و مبینه راستگوییات دیار بکد. اره ما اف قرآنه یا کوی حقیت کتابت بورین دا راست در تیخت بو نهاتیه. ولو أنا أهلكناهم بعذاب من قبله لقالوا ربنا لولا أرسلت إلينا رسولا فنتبع آياتك من قبل أن نذل ونخزى. و اگر ما اف درو پیکره پا عذابکی تیبربان بری ام پیغمبرکی بوان پهنرین و کتابکی بوان بینین خاره او دا بجن خدای ما اگر تا پیغمبرکی شنک خوب و مهن ارتبا ام دا باوریه پی اینین و دی کفتنا آیت و شریعت تکین بری ام اپ عذابات رزیل و شرمزار ببین. قل كل متربص فتربصوا فستعلمون من أصحاب الصراط السوي ومن اهتدى. تو ای پیغمبر بجوان بود پاریسا هر ایکجما و جهوا جاوری چرخا روزانه و کسر کفتن و سرفرازی دبو کیبت و جاهینت جاوری بن و هند زانن کی خدانت رکا راستن و کی هاتی سر حقیه اجما و جهوا.